ناظرين، سڪرنڊ ميڊيا سينٽر جي صدر قربان علي عمراڻي پاران نوجوان سماجي سڌارڪ ۽ ميڊيڪل ايسوسيئيشن جي ضلعي اڳواڻ طارق حسين راجپوت سان سرهي سانجهه ملهائي وئي. ان موقعي تي طارق حسين ڳالهائيندي چيو ته وڏڙن کان تربيت ٿيل آهي جو فلاحي ڪمن ۾ سندن ڇڏيل سلسلو ڳنڍيندا اچون. دوستن جو ساٿ آهي جو اهو سماجي ڪم جاري ۽ ساري آهي. ميڊيا سينٽر جي صدر قربان علي عمراڻي چيو ته طبيعت ۾ اها ڳالهه سمايل آهي يا ان کي قومي فرض سمجهون ٿا ته سماج جي هاڪاري ڪردارن کي مان ڏجي. مون محسوس ڪيو ته طارق راجپوت انهن مان آهي. همدرد سپورٽ پروگرام جي چيئرمين قاضي جاويد سنائي چيو ته تمام گهٽ ماڻهو هوندا آهن جن سماجي ۽ فلاحي ڪم ته ڪيا آهن پر انهن ڪمن کي مخفي يعني لڪ ۾ رکيو آهي. اهو ئي ڪردار طارق راجپوت جو پڻ آهي. سرهي سانجهه کي سي ڊي ايف جي chairman Abdul Hameed Arain, Sakrand press club جي سينيئر صحافي Raza Muhammad Sial, national press club صدر Ghulam Qadir Chandio, Indus public social forum جي صدر نثار احمد ڪيريو ۽ سماجي ورڪر جاويد سومرو پڻ خطاب ڪيو. سرهي سانجهه جو مهمان خاص صاحب محفل طارق راجپوت جو وڏو ڀاء عارف حسين راجپوت هو. تقريب دوران طارق حسين راجپوت کي اجرڪن ۽ هارن ۽ لونگين جا تحفا پڻ پيش ڪيا ويا. وڌيڪ تفصيل ڏسندا هن report ۾ S M C news, report Qurban Umrani. जो है इज्जत बख्शी और ये सालगिरह का प्रोग्राम रखा और हमें जो है याद किया। मेहरबानी जिन्होंने हमारे भतीजे की खुशी में हमें शामिल किया। तारिक, अच्छा तारीख अपने आप को दोहराती है कि चाचा हुसैन हमें भतीजा कहता था। ज़ाहिर उम्र का वो फ़र्क होता था, चाचा हुसैन हमें भतीजा कहता था, लेकिन उनके साथ उनसियत और बरादराना ताल्लुकात ऐसे थे कि हम सारी उम्र भाइयों की तरह रहे। तो इसलिए वो जो भाइयों की तरह रहे तो उस रिश्ते से तारिक और आरिफ भी हमारे भतीजे हैं। तो बहरहाल इनको जन्मदिन की बहुत बहुत मुबारक हो। ये नहीं पूछूंगा कि कितने साल के आज हो गए क्योंकि خبر ڪونهي باقي ته طارق ڀاء جو اسان جيڪو فيس بڪ تي ڏٺو ته اڄ خير سان هن دنيا ۾ آيو آهي سو اسان ڀاء کي مبارڪون ڏيون ٿا. اسان ته اهو پروگرام ٺاهيو ته ڇو جو ڪڏهن به ڪا به ڳالهه هوندي آهي فون ڪري اسان ٽائيم وٺي ويندا آهيون جيئن هتي قربان ڀاء ته گهرايو ته مان سگهڙ پيا اچن مون وٽ ان جي لاء ڪچهري آهي آياسين هتي وري چي ويهو چانهه پيو چانهه. قربان عمراڻي ڀائي جي تمام مهرباني جنهن خوشي گهڙي ۾ اسان کي ياد ڪيوسون مهرباني. منهنجو نام باجه پير محمد آ. انتهائي قابل احترام هن لڪل ۽ مختصر سسپينس واري ڪچهري ۾ آيل منهنجا پريس ڪلب ۽ ميڊيا سينٽر جا صدر ان سان گڏ گڏ اسان جو ڀاء حميد آرائين، جاويد ۽ ڀاء نثار ۽ ٻيا دوست ۽ ان سان گڏو گڏ سائين طارق ۽ سائين طارق جو ڀاء انهن کي آئون هتي سسپينس واري هن محفل ۾ دل جي گهراين سان خوش آمديد چوڻ سان گڏو گڏ آئون الله تبارڪ و تعاليٰ کان دعاگو آهيان ته الله سائين طارق سائين جي عمر دراز ڪري ۽ ان کي کيس وڏي عمر ۽ بهتر کان بهتر صحت عطا فرمائي. جيئن قاضي جاويد چيو ته آئون سالگرهه جي حمايت ڪندو آهيان، اهڙي طرح اسان به سالگرهن جي. ان کان پوء مان سلام پيش ڪيان ٿو قربان، جيڪو قرباني ڏيڻ جو هڪڙو وڏو نالو آهي. سڪرنڊ جي هڪ محنتي اسان جي دوست طارق سان منهنجو واسطو مان سمجهان ٿو جيترا به هتي دوست ويٺا آهيون سڀ کان وڌيڪ جيڪي سي ڊي ايف کي اسڪولن ۾ ڌڻي جو جهليل آهي پر جنهن مهل چئون استاد ايترن ٻارن لاء يونيفارم کپن، ايترا جوتا کپن، ايترا جوراب کپن، بنا پبلسٽي جي اسان هن کي رڳو پنهنجي رڪوائرمينٽون ٻڌائيندا آهيون، ان ڪرونا جي اڳ جي ڏينهن جي ڳالهيون ٿا ڪيون ته اسان کي سپورٽ ڪندو رهيو آهي. اسين سمجهون ٿا جيڪي اسان جا نوجوان. ڀائي پروگرام ڪيو آهي اسين اتفاق سان اسين گڏ هئاسين سر ڀت تي ته مان جيئن واپسي آيس ته نيٽ کوليم ته وري پوسٽون لڳيون پيون آهن ته مان سوچي ويس ته مان هاڻي شام لڳائيندس پر اتفاق ٿي ويو ته هي ته صفا سرپرائز ٿي ويو ماشاء الله الله سائين هن کي اڃا هوائي ڏي اسان جو سان ننڍو ننڍپڻ کان وٺي واسطو آهي اڄ جو ناهي مان جڏهن پڙهندا هئا تڏهن کان ڪي جي ۾ ۽ ماشاء الله جڏهن کان ملندو آهي تمام ملنسار آهي انتهائي پيار ڏيندڙ شخصيت آهي جيئن ته هن ۾ والد صاحب به انتهائي پياري شخصيت هو سنڌ جي سڪرنڊ جي لاء وڏو هن جو ڪردار آهي ائين ئي سائين جن پاڻ به هن متحرڪ ڪردار ادا ڪري رهيا آهن چاهي ڪرونا هجي چاهي هن کي لاء ٻيا پروگرام ٿين ٿا ماشاء الله سائين هن کي اڃا همت. قربان عمراڻي جي سائين سان زيارت ڪرائي. طارق ڀائي سان سائين سان ته هاڻي پراڻو ناتو آهي جڏهن کان اسان سائين بابا محمد حسين سان اسٽور تي سائين ته اسان سان گهڻو هوندو هو باقي ٻيا ننڍا وڏا ملا اوتري عزت ڪن پيا جيتري سائين ڪندو هو. اسين ته ايڏا وڏا ڪونه هوندا هئاسين ماڻهو. پر اسان سوشل هوندا هئاسين ته ان کي اسان جي ايڪٽيوٽيز وڻنديون ۽ پوء وري پنهنجي مدد. سينٽر جي پريزيڊنٽ قربان جو خاص طور شڪريه ادا ڪندس انهي سان گڏوگڏ ٻيا جيڪي دوست سڀ هتي گڏ ٿيا آهن جن منهنجي هن ڀائرن کي عزت ڏني آهي هتي اسپيشلي انهن جي لاء پروگرام ڪيو آهي الله سائين توهان جي عزتن ۾ اضافو. گذار هون سڪرنڊ ميڊيا سينٽر ڪي پريزيڊنٽ محترم قربان عمراني صاحب ڪا ڪي انهون ني مجهي اس لائق سمجها ڪي اس خوبصورت محفل مين مجهي موقع فراهم ڪيا اور ايڪ خوبصورت انسان ڪي جو هي وو سالگره ڪو سيليبريٽ ڪيا طارق حسين صاحب سڪرنڊ ڪي انتهائي معزز اور محترم شخصيت هين سياسي حوالي سي ڀي ان ڪا اپنا ڪردار هي اور سماجي خدمت ڪي حوالي سي تو اپنا مقام رکتي هين مين ني پهلي ڀي دعا ان تڪ پهنچا the ٿي ايڪ دفعه ڦر الله سي دعا گو هون ڪي ميرا رب ڪريم انهين ايمان صحت اور احترام ڀري زندگي اور عمر خضر عطا فرمائي سب اپنو ڪي ساٿ تمام خوشيان عطا فرمائي ان ڪي ساٿ ڪئي تعلق هين مين ني ڇوٽا ڀائي اس ليي ڪها ڪي يي مجھ سي ڇوٽي هين هميشه هم محلي مين ايڪ ساٿ رهي اور ان ڪي بڙي ڀائي عارف سي ظاهر هي ميرا ايسا تعلق هي ڪي هميشه سي محبت ڪا تعلق رها. ڪام انشاء الله تعالي هم ڪرين گي باقي شو نهين ڪرنا جتني هماري مين حيثيت هي جتنا هم مين دم هي جتنا هم پهنچ سڪتي هين ڪيونڪه والد صاحب ڪي اس چيز ڪو تو هم لوگ نهين ڪڀي ڀي نهين پهنچ سڪتي وو جس طريقي سي ان ڪي ايڪ لائف ٿي وو ماشاء الله سي سوشل ايڪٽيوٽيز ٿي ڪيونڪه ڀائي ڀي اپني مطلب ميڊيڪل اسٽور مين وو ڀي آپ لوگ سب ديکتي هو ڪه دن رات جو نا وو لگي هوئي هين ٽائم نڪالنا بهت مشڪل هي ابي ڀي شايد هو سڪتا هي ڪه يي سوچ رهي هو ڪه يار 5 بج گئي هين يار مجهي اسٽور پر جانا هي 5 بج گئي هين مجهي اسٽور پر جانا هي تو هم ڀي اپني جو هي نا چلو مين يي هي ڪه مجهي انهون ني ٿوڙا مين ان سي ڇوٽا هون پر يي هي ڪه مجهي انهون ني ايڪ ٿوڙا برادري ڪي حوالي سي اور چيزون ڪي حوالي سي آگي ڪيا هوا هي باقي يي هي ڪه ميري بڙي هين يي مجهي حد سي زياده سپورٽ ڪرتي هين والد صاحب ڪي بعد يي ميري مطلب جو نا وو هين اور مجهي حد سي زياده يي لوگ جو نا سپورٽ ڪرتي هين تو اسي وجه سي جو نا ان ڪي پاس ٽائم نهين هوتا هي تو مين تمام معاملات ڪو تمام چيزون ڪو باهر ڪي علاقون ڪو شهر ڪي معاملات ڪو جو ڀي هوتا هي جتني ڀي حيثيت هوتي هي اس ڪو ڪوريج the رها هوتا هون ان ڪو ڪر رها هوتا هون انشاء الله تعالي آپ لوگون ڪي رهنمائي سي آپ لوگون ڪي ساٿ سي انشاء الله تعالي يي چيزين جو هي چلتي رهين گي اور اگر ڪڀي زندگي مين هماري طرف سي ڪوئي ڪمي ڪوتاهي ڪوئي غلطي هو جائي تو اس ڪي ليي معذرت هي پيش ڪي همين اپنا ڀتيجا سمجھ ڪي ڇوٽا سمجھ ڪر همين جو هي نا وو معاف ڪر دينا اور آ ڪر همين تنبيه ڪر دينا ڪي بيٽا ديکو آپ ني يي ڪام آپ لوگون سي هوا هي تو ڪوشش ڪرو ڪي يي چيز نا هو تو اول تو ڪوشش ڪرين گي ڪي انشاء الله تعالي هم لوگ ايسي چيزين جو نا نا آني دين پر ڦر ڀي انسان هي انسان ديکين خطا ڪا پتلا هي تو اگر ڪڀي ايسي چيز آ جائي آپ لوگ سب بيٺي هي ماشاء الله سي شهر ڪي سينئر بندي بيٺي هي سمجهدار بندي بيٺي هي اور بهت زياده لوگون ڪي ساٿ اٺنا بيٺنا آپ لوگون ڪا ماشاء الله سي هي تو ڪڀي ڀي اس قسم ڪي اگر ڪوئي بات هو جائي تو اس ڪي ليي آپ لوگ همين تنبيه ڪر دين بهت بهت شڪريه. تو ان ڪي بهرحال ڪال آئي تو انهون ني بولا طارق ڀائي آج آپ ڪا سالگره هي مين ني يار جي بلڪل جو نا وو هي تو بولا يار مجهي ٽائم دو مين ني يار ابي تو مين ايڪ شادي مين جا رها هون اور ديکتا هون مين ادهر سي ڪس ٽائم فارغ هوتا هون تو ڦر مين آپ ڪو ٽائم ديتا هون بولا يار ايسا ڪرو ڪي 11:30 12 بجي 11:30 12 بجي نهين 2 بجي ڪي بعد جو نا هو تو مين لا ڪيون خير تو هي بولا بيٽا ڪي چائي پيئين گي تو مين لا چلو ٺيڪ هي بولا يار آفيس آ جانا چائي پيئين گي اڇا مجهي ڀي نهين معلوم ٿا ڪي يي اتنا جو نا يي ماشاءالله سي جو نا يي لوگ ڪرين گي اتنا پھر ان ڪي اڇا پھر مين ني ان ڪو يي ڪها ڪي مين لا يار ديکو صرف چائي ڪي حد تڪ هي رکنا اور ايڪ دو دوستون ڪي حد تڪ جو نا رکنا ڪوئي اور مطلب ايڪٽيوٽي سالگره ڪي حوالي سي ڪوئي وہ نهين ڪرنا پر يي تو ماشاءالله سي انهون ني ايڪ اور يقين جاني ڪي شايد ميري لائف مين ڪوئي يي فرسٽ ٽائم هوگا ڪي مين اپني ميري سالگره منائي جا رهي هي ورنه جو هي سالگره وغيره جو هي وو نهين مطلب جو نه وو اس قسم ڪي ايڪٽيوٽي وغيره ڪڀي بي مطلب نهين ڪي هي تو دلي طور پر بهت خوش هون ڪي قربان ڀائي ني جو نا يي ماشاءالله سي اتنا زبردست جو هي وو ارينجمينٽ ڪيا چاچا ڪي الفاظون ڪا چاچا هماري بڙي هين ان ڪي الفاظون ڪا انهون ني جو ڪهي هين قيمتي لفظ اس ڪا شڪريه ادا ڪرتا هون ڀائي قادر ني جو ڪهي هين ان ڪا شڪريه ادا ڪرتا هون ڀائي قادر ني ايڪ بات ڪي ڪي يار اگر مجهي آپ پهلي بتا the ڪي. शायद हम कुछ अपनी जेब से जो है वो लेकर आए थे। देखें ये सब चीज़ें ये आपकी अपनी जेब से हैं ये, क्योंकि धनी को इनको खुद को मैंने मना किया था कि यार आप ऐसा इस किस्म की कोई एक्टिविटी नहीं करना। शायद वो हो सकता है।